اے والا انڈال پنڈال تائی میشی، تائی گامیشی، کرما جتا گوامیشی، چار دور و کلات و بازار، توکا نشتگاں دکاندار، پشتا ہشکر و دیما چار، چار مجولاں، ہرے کنے ہر باں، اپسی کنے اپس باں، اگاں پشتی کنے پشت باں۔ ما حیراناں، اے ملک جنینانی کاراں، چم و سرمگاں، ٹپ و آمڑاں، ماروا کپتوکا چاراں۔ وقتی کہ کپتو پاد کے کلتے دے چی مگس کا پورے۔ چی پادائے، کاری وتی کارا برے، بیکار پچا وتی چمانی وابا برے۔ اگر کہ دلے یک دلے دوستیں، اے مرچ الکان استیں، اگر دو دل بی بی راضی، نہ شرس نہ قاضی۔ اے جنگلے، اے جزیرے، جتا تحت و کرسی، پچاں بوپ و گالی، اشتگ یک چگو سنٹی، دومی بلبل آوازے۔ سن سنے، سنے بار، گرکی تال، مہری لاپ، نارنج گوار، تنک بلوک، جنکا دست جا بچکا، بچکا دست جا جنکا، جکی جا تاتے وانگا، تا چوشی تاتیا، پرشت شتو گار بو، شیر سمتا کوتے۔ Ja, det var helt forfærdeligt.